ادا یعنی نوک باہندانی واسطہ اے بلائیں گپاں۔ جی۔ سا، اردو دان گوشی کہ سا کو سادھنا چاہیے۔ یعنی یک برے تو وتی سایا پکا بکن، گڑا ریا برو نا۔ خالی انچو سا گوشگ بس خلاص، چون نہ۔ سائے وتا یک پشت دیمے ہستیں، آئی دگہ لوازمات ہستاں، آئی یک مقصدے ہستیں۔ جی۔ باور کنیں، یک برے یک جاگے ما ونت، من یک مردمے، مزنیں فلاسفرے، نام من یاد نہ، آ شرط ایر کنگیں، گوشی ہرچ مردمے صحیح معنی ءَ من سایا بگوشی، ما آئی ءَ ہچو پونڈ دیاں۔ سا، خالی سا ءَ بگوشیت۔ من ونتا، اے منی کرا اے کتاب انگا ہستیں، کجام کتابے تو کہ نزاناں، بلے ہستیں منی کرا اے کتاب۔ منی کرا اے ہندی موسیقی ءِ تقریباً 20 ءَ چہ زیادہ کتاباں۔ چیزے منا استاد ءَ داتگیں نا، چیزے ما وت ادا اودا شوہاز کتا۔ پریکٹیکل ہم کتا، ونتا ہم۔ جی ہو، دوئیں بیتگاں میں۔ تھیوری اور پریکٹیکلی دوئیں بیتگاں، الحمدللہ۔ استاد ہمارا کتابے وانگ ءِ بھی سوج داتا کہ ایشی ءَ چون واناں، چون زانگ بی، انچو سروت وانے، سمجھا نئے۔ ایشی ءِ اصل بنپد چے پیم بے، چون شروع بی، نی تو ایشی ءَ سرپد بے۔ آ چیز بھی استاد ءَ الحمدللہ مارا سوج داتگاں۔ اور استاد میں، استاد محمد عمر ءِ سوج دیگ، استاد ءِ طریقہ سک بہترین بیتا۔ خیر۔ تو بہرحال استاد کرا ما ہمچے سارے گاما واسطے ہستے، ہمے دورا پدا منی دومی ریکارڈ، چار گانے ریکارڈنگ بیت۔ یہ استاد نی منا منع کیں، اے ٹیما را گوشی، محفلا مرو گانا مجاں، دگہ جاگہ مرو گانا مجاں، جب تک من ترا اجازت نہ دیاں گانا بجانا بند۔ بس ہمدا وتی شری۔ نی چار گانے آفر اتکا، من حیران آں، استاد ءَ ما ہبر کت بھی نہ کناں۔ یا چون بکناں؟ گڑا ما ہمچون ادا چہ اتکاں چیرکائی استاد رحمت کرا۔ کہ استاد بیا چو چو چار گانے منا موقع ملتا۔ گوشی بیا ہو، من ریکارڈ کناں تی۔ نی من استاد یعقوب کرا نہ رواں، استاد رحمت کرا کایاں۔ چیا؟ استاد رحمت اے ٹیما ہما رحیم ءِ دو گانا جنائیں پر کتگا نا، رحیم بلوچ۔ جی۔ کندانا سروتی، ایشی دو گانا سک مشہور اتاں نا، استاد رحمت ءِ سینا۔ گڑا ما اتکاں ہمدا، استاد رحمت کرا، بھئی ایشی یار زبردست ہے۔ استاد رحمت ءَ منا چیں کو ما چاریں گانا وتی پیش داتاں، کمو کمو جتاں۔ منا گوشی، یار، ایشاں کئے سرپد بی؟ نی ما ہما قول کسہ ءَ کتابی شعر ہم کرا نا۔ منی استاد کرا درو انچیں چیزاں، منا ہما گونا۔ گوشی، ایشاں کئے سرپد بی یار، تو کمال کنے۔ منی وہ ہمیشاں شعر، منی طرز ہمیشاں۔ گوشی، تو چو بکن، شرا دو شعر من تی دیراں، دو دگہ من ترا دیاں۔ اے نہ چلنت ایشاں، کئے اشکنی، کئے سمجھی؟ ایشاں کس سرپد نہ بی۔ اڑے مراد ساحر ایں، کس سرپد نہ بی۔ او ماسٹر حسن تاج ءِ شعری من گون۔ او دگہ بارے کئی چار شعر من گون، مرد گوشی نا، دو شعر بزی بس۔ نی ہمے گڑا یکے مراد ساحر والا، یکے ماسٹر حسن تاج والا زرتاں۔ دو دگہ شعر من وتی نیمگا چہ داتے، مراد شاکر نامیں شاعرے۔ مراد شاکر۔ آئی ءَ دو شعر من داتاں، طرز مرد بنائینتاں، گوشی ایشاں بجاں۔ ما ہمے دوئیں شعرانی سر کمو ریہرسل کو، باقی آ دوئیں تو منا طرز یاد اتاں، استاد ءِ طرز اتاں۔ بلے آئین تو کبھی کمو چینجز ما کو۔ بہرحال، یک طرزے استاد ءِ گا، ہما مراد ساحر والا، دومی طرز منی وتی گا، ماسٹر تاج ءِ۔ خیر، ما ایشی ہمے گانا ما زرتاں، ما شتیں اودا ریکارڈ بھی کتاں، چیرکائی، استاد ءَ خبر مہ کپی۔ استاد ءَ منع کتاں نا۔ و دگہ یک ہبرے ترا گوشاں، استاد ءَ منا دگہ یک چیزے ءَ منع کتاں، تو روچ مرچی تک ما یہ ہمے ہبر ءَ حیران آں کہ یار، اے چونیں وشیں گپے۔ استاد ءِ روٹین بیتا کہ مغرب ءِ نماز ءَ چہ پیسر لوگ ءَ چہ در کئیتیں، ہمدا کلب ءِ دیما چہ روتیں، مسیت ءَ نماز کنتیں، پدا کئیتیں کلب ءَ نندی، گڑا 9 بج تک نشتا، 6 سے 9۔ نی استاد ہمدا چہ ہم روچ گوزیت۔ مئے پدا روٹین چونیں، ما 3 بجہ کائیں۔ من گوں بابو لال۔ بابو لال منی دومی استاد ایں۔ آ مہاراجے بلائیں۔ انیگے ٹیم ءَ آئی ہمدا مندرے ہستیں، انگت ءَ کمودا ایں۔ بلائیں مہاراجے بابو لال نامی تے نا۔ ہست و حیات ایں انگت۔ ہست و حیات ایں۔ طبلہ ءِ سکیں ماسٹرے مردمے۔ جی۔ انی بھی اودا وتی ہمے مندر ءِ توکا طبلہ ءِ تعلیم دنتے مردماں۔ آتوار آتوار آئی ءِ باقاعدہ او تو بگو میڑے۔ او کدی زندگی بھی ترا براں۔ باز وشیں ماحولے، وشیں جاگہے آئی ءِ۔ ہمدا لی مارکیٹ ءَ۔ تو بابو لال آ ٹائم ءَ بے روزگار ات، ما بھی بے روزگار۔ ما و خیر اندا استری کارا جتگا ہمے ٹائم ءَ۔ بابو لال ءَ ما دا پیسہ داتا، یہ باڑا کہ تو اودا چہ باڑا کن بیا ادا، اللہ مالکے۔ گڑا آتکا ادا ما 3 بجہ روچے نشتگیں، پدا مارا خبر نہ کپتا کہ ما پدا ایدگہ روچا شتگیں یا چیا کہ شپا 9 بجہ رند پدا ٹرانسپورٹ ءِ مسئلہ ہی نہ بیتا۔ 60 نمبر بند بیتا سر شپا۔ او گولیمارا چہ پدا دگہ راہ و راہبند نے، یک راہے است نے کہ اودا چہ پدا پادانی بیا گارڈنا۔ گارڈن ءَ کائے تو پدا گارڈن ءَ انچو ملیر ءَ چہ کوئی گاڑی کاینت ایں۔ اے بس نا؟ بس، ہاں، جی۔ او، اے آخری بس باریں کوئی 9، 10 بجہ، 11 بجہ یکے اتکا بیتا۔ و برے برے ما ہمشی ءِ واسطہ گڑا اودا چہ پیدل اتکگیں ادا۔ و برے برے ما ہمودا وپتگیں۔ باز جکانسری استاد کشتا۔ باز، سک باز، ما ترا گوشاں اے ٹائم، بلے مئے شوق بھی اے ٹائم سک ٹاپ ءِ توکا ہے مئے شوق اے ٹائم۔ بھی استاد سک۔ مردم جکانسری کشی نا۔ سک، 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 شوق سک۔ ما بھی انچو جکانسری کجا کشاں۔ بابو لال ءِ ہفت پرچا شاباس ہیں۔ طبلہ ءِ بارہ یعنی، ہرچی کہ آئی ءِ جال برز ہرچی ہست اتاں۔ من اے ہبر ءَ پکا سوگند ءِ سرا گوشاں کہ استاد عمر ءِ کلب ءَ ہرچی در اتکا، آ کدی بیلہ نہ بیت۔ چونیں بھی تونگر خانے آئی ءِ دیما بیتیں۔ اے ہبر ءَ من وسوک ءِ سرا گوشاں استاد کہ تو کہ یک گپے من گوشتا، آ گپ تو بے حال بوتے کہ گوشتا کہ آؤ۔ ہاں، ہاں، ہاں۔ ما ہمے ہبر اتیں کہ استاد روٹین ہے، 6 بجہ روت کیت۔ ہمدے چہ رو کہ ما پدا منی عادتی بیتا، ما کندتا رو دا، ما ٹاک داتا۔ ہمے وڑی نا۔ بزاں استاد اشکنی ہمشیا۔ ہمدے چہ گوزگا بھی اشکنی تے۔ پدا آتکے نشتیں، آ ٹائما ہبرے نہ کو، بلے ہر ٹیمے کہ مارا سبق کی دئیگی بیتگی، گڑا 9 بجہ نہ شتا۔ مردم در شتگاں 9 بجہ آئیں ٹیم بیتا، ہر یکے پاد اتکا شتگاں۔ نی گڑا استاد ہمارا شتگ و دیما کتا۔ نی گڑا مئے سبقانی سرا گپ بیتا یا سرانی سرا یا راگے سرا ہرچی بیتا، ہما ٹیما بیتا۔ ہمدا منا گوشی مرچی کندگ کئی گت؟ مننگ۔ گوشی دگہ برے مکا چو۔ ہاں، حیران بیتا، کندگ ءِ سرا بھی پابندی، ورگانی سرا تو پابندی جتا و جتا، بلے اے چونیں قصہ اے؟ گوشی نا، اے ٹاک دئیگ کندگ وش نئیں۔ انی تو ریاض ءِ توکا اے آواز ءَ بنائینگ ءَ ئے۔ اگاں تو ہچکیں چیزے بکنے، تی آواز پدا ٹگلی، پدا تو 10، 15 روچ پشتا روے۔ اے ٹاک، اے ٹائم گوشی تی گلہ ءِ توکا تی آواز تی سر بنگ ءَ ایں۔ تو ریاض کنگ ءَ ئے، اے ٹائم بنگ ءَ ایں یا۔ یہ ووکل کارڈزانی سرا یہ اشتا زور کیت۔ آ شاباش، چی سرا زور ات کہ ٹگلی، تو پدا 10 روچ پشتا روے، 15 روچ پشتا روے، 20 روچ پشتا روے۔ اے چیزاں مکن، احتیاط بکن چی۔ منا انگا ہمے ہبر یاد کہ مکشاں یار بچار استاد چونیں چونیں باریکیانی سرا۔ مئے ذہن کجا، انیگیں بچکانی کجا چشیں چیزاں ذہن کار کن۔ انی و دو گانا جنتیں، شراب بوتل دیما ایں، بارے چے چے کنگے ہیں، اللہ معاف بکن۔ و وشیں چیز نہیں آئے۔ مرچی منی عمر اگر 70، 80، 78 سال ہے۔ ماشاءاللہ۔ الحمدللہ۔ و منی خیالا من ہمے بدفعلیاں چہ بچتگاں۔ او استادانی دعائیں، الحمدللہ۔ ما ہمے شراب و کباب، ہاں، یک زمانگے ما سگریٹ کشتا، ما پان وارتا، بلے ایدگہ نشیاں چہ ما دور بیتگیں، الحمدللہ۔ دبئی ءِ پیمیں ملکا کہ ہچو سستا شراب بیتا و ہرچ مردم شرابی بیتا، اودا بھی ما نہ وارتا، الحمدللہ۔ شکر اللہ ءِ مزنیں احسانے۔ یکے و ایشی وجہ غریبی بھی بیت کن۔ کہ ما آ زمانگا باز غربت ءِ توکا بیتگیں، ما اے چیزاں افورڈ کت نہ کتا، اے چیزاں چہ ما دیر بیتگیں۔ حالانکہ کلاکوٹ ہما بدنامی جاگہ بیتا کہ شراب کلاکوٹا بنتا، شراب جند بنتا ہمدا، باقاعدہ یہ شیم بیتا۔ گتا۔ او، گتا نہ، نگوشاں چی، ہما بن پدا ہی ہمدا ایر بیتگاں، شراب بنتا ہمدا، ہمدا چہ پدا مخلوق اتکگاں، دگہ دگہ ڈنا چہ اتکا، ہمدا چہ گپتگے برتگنت۔ او ایدگہ منی پیمیں سنگت منگت اودا نشتگاں، ایشانی روزگار بیتا۔ ہر کا اتکا بوتلے آ لوٹی، آئی گوشتے بھی 100 روپی بدے، 120 بدے۔ اودا 70، 80 روپی بیتا، زرتا، آرتا چہ داتگی چیزے پیسہ زرتگاں۔ یک رندے من انچے کارے کو، من نشتگاں ہمودا، یکے اتکا بھی شراب لوٹی۔ من جست کو بھی چی، تو گوشی من جند لوٹی۔ من گو شرے بیار پیسہ۔ من پیسہ زرتاں ایشی کرا چی۔ من شتاں پدا من نیاتکاں۔ اے مردم اودا نندی جست کا، یار میرا کون تھا بھئی، پتہ نہیں آدمی تھا۔ اے قصہ یک رندے من کتا۔ تو بہرحال مئے استاد توکا ہمیں چیز بیتگاں کہ باریکی، ہما جو موسیقی جو اصل چیزاں، ہما چیز مارا گوشتگنتی، پریکٹیکلی کتگ پیش داشتگنتی اور تحریری مارا پیش ادا لکھتا، من یہ ہبرا کنگے ہاں، من وتا چے نہ کنگے ہاں۔ مثلاً لہتے انچیں قصہ بیتا جو مرچی بھی ما اشکنے، مرچی ناممکن ہے۔ آئی ءَ ہما کتاب مارا پیش کتا، بچار بھئی ایشاں لکھتا۔ مثلاً تانسین وغیرہ آنی لہتے قصہ ہیں، انچیں قصہ ہیں کہ عقل حیران بی۔ راگانی گوما اور کنگ، راگانی گوما آسک کارگ، راگانی گوما انچیں لہتے کار کنگ۔ چیزے پروشگ۔ پروشگ چیزے۔ اے چیزانی بارے استاد ہبر و کتا، ذہن قبول نہ کن، گڑا استاد ہما کتاب مارا داتا۔ ایشی بوان بچار ادا چے لکھتا۔ او بھائی، ادا تانسین اشیں، بیجو باورے گوما مقابلہ کنگے، اسکے کئیتیں، پدا بیجو ءَ چہ رند اے دگہ 10 اسک کئیتیں، پدا اے اسک روتیں، یکیں اسک بچیتیں، سجیں قصہ لکھتگاں، ما وانگیں یار۔ اے واقعی انچوشیں؟ ہندو مذہب، آئی ءَ اے چیزانی سرا عقیدہ ہستیں۔ اگر آ انچائیں ہبرے کنتیں بھی، اوکے، لیکن آیانی تجربہ ءِ توکا اے چیز ہستاں کہ اے چیز آ زمانگ ءَ بیتگاں۔ آئی ءِ وجہ ایشیں کہ آ زمانگ ءَ ہرچی کہ آرٹسٹ بیتگاں، مزنیں مزنیں گویا بیتگاں، آ باقاعدہ آیاں ایشی ءَ را وتی ہما دین ءِ مذہب ءِ یک حصہ ءَ جوڑ کتا، بے وضو آیاں ایشانا سازاں دست نہ جتا، بے وضو ایشانی بارے ءَ گپ نہ جتا۔ تو آیانی ہمے واسطہ ہر چیز ءِ توکا جان بیتا، جاندار بیتا، شاندار بیتگاں، ہرچ کارے آیاں کتا نا۔ تو انی کے ٹیما و چون ہے نا، آ زمانگا اگر گلاسے پرشتا، اگر اسکے اتکا، آیانی حقیقت ایشیں کہ آ مخلص بیتگاں وتی چیزانی گوما، اور پدا نیچر ہما اصلی راگ بیتگاں، انی آ اصلی راگانی جند نے۔ یک قصہ ما ہر وہدا ہر جاگہ کناں کہ یک برے ما وتی لتا منگیشکر ءِ یک انٹرویو اش کنگ ءَ آں۔ آ انٹرویو تکا جست کنتی، ہبر باز بیاں، یک جستے آ کنتی۔ جست کنوک گوشی کہ تو اے جو گوستگیں 10 سالانی توکا جو بازیں آرٹسٹ اتکگاں، بازیں موسیقار اتکگاں، باز شر گوشگ ءَ آں، تو اے بارے ءَ چے گوشے؟ تو آ گوشی تے بے تعریف و کنتے کہ وہ باز شر، واقعی شری شری چیزاں، بلے گوشی من ترا یک ہبرے بگوشاں، اے گوستگیں 10 سال ءِ توکا ہرچی کہ من گوشتا، من وت آیاں چہ دلجم نیاں۔ اندازہ بجان، لتا ءِ پیمیں مردم انڈیا ءِ توکا نشتا اور اے گپا کنگ ءَ کہ اے 10 سال ءِ توکا ہر چیزے کہ من گوشتا، من آیاں چہ دلجم نیاں۔ وہ بات نہیں ہے جو پہلے تھی۔ اچھا، پہلے آ گوشی نہ گوشی، کوانی زمانے کجام بھی یک گانے بیار نی تو بجان، ترا بالکل ہما مزہ کہ جو 10، 15 سال پیسر اتکا۔ انچو محسوس بی کہ انی انی گوشگ بیتا۔ ہر وقت آ نوک لگگ ءَ۔ انیگیں چیزانی حال ایشیں کہ ادا بشکن ادا کش خلاص۔ تو آ دور، آ زمانگ، ہما زمانگ بیتا کہ مردم ہرچ کار گوں مخلصی ءَ کتا، گوں سچائی ءَ کتا اور راگانی جندے گوں ما ہمگرنچ انچو بیتگاں کہ یعنی آ راگے تمامیں انتک پنتک زانتگش۔ ہما حساب ءِ سرا ہما راگ کتگاں، ہما چیز کتگاں۔ راگانی توکا پدا دگہ انی ہبر منی دگہ نیمگا روگیں۔ راگانی توکا ہم ہما درائیں چیز ہستاں جو مئے شمئے زندگی توکا ہستاں۔ مئے پیدائش ءَ چہ بگر تاں کہ موت تک، پیدائش ءِ صفت بی، آئی ءَ چہ نازینکاں، آئی ءَ چہ رند، نازینک ءَ چہ رند آلو لیلو ہرچی کہ ہستاں، چو اسٹیپ بائی چک مزن بیانی، آئی ءِ گوما گوما اے چیز دیما روگے تاکہ موت کا بیا۔ تاکہ موت کا بیا۔ سیر سانگ اے یا چوک گرے پریشانی، جنگ جدل وغیرہ، اے زندگی ءِ حصہ ہیں۔ تاکہ موت کا رو رسی۔ اے درائیں چیز ترا مئے راگانی توکا رسنتیں۔ اے ہبر ءَ پدا بشکن، اے یک بلائیں گپے کہ راگ جو ہستاں بالکل ہمے پیم صفت ءَ چہ بگر تاں کہ موتک تک اشانی توکا ہستیں۔ ہما زانت لوٹی، ہما درگیجگ لوٹاں۔ استاد، ما موسیقی ءِ جستانی نیمگا اگت دیما رویں، بلے من ترا یک جستے کنگا اتاں کہ آ جست پدا توکا تو باز معلومداری دئیگا اتاں، چیر ترا۔ ما ہما کہ تئی نامداری ءَ گوشگا اتاں کہ آ کجام سوت ات یا کجام زمانگ ءَ کہ تو زانت کہ نور محمد نورل ءَ یک نامے رستا پجاروکیں، آ کجام سوت ءِ سوب بی، آ تئی طرز بی یا کہ جاگہے یا ملکے ءِ دمگ؟ ما ہبر شروع کو، شروع وکو، بلے پدا دگہ نیمگے شو۔ اصل آ زمانگ ءَ کہ ما گانا بجانا کتا، میتگ ءَ مئے مردماں درستاں معلوم بیتا، بلے مئے حال ہمے بیتا کہ ما محفل ءَ نشتگیں تاں کہ سہب ءِ نزدیک ءَ پروگرام ہلاس بیگیں، نی گوشگ بیتا کہ یعنی ایشی چانسے بدیتاں یار۔ نی ما اتکا کدی کدی وہ انچوش بیتا کہ ما انچو اسٹیج ءَ نشتگیں، اودا بانگ بیتا، پدا ما پشل بیتا، ایر اتکگیں۔ چو ہم بیتا۔ او منا یاد ایں یک برے مہدی حسن ءِ پروگرام یا مئے وتی کلاکوٹ ءِ توکا شہنشاہی خاندان ءِ آیاں سیریا مہدی حسن لوٹائینتگا، تاج ملتانی ءَ گوں گون ءَ۔ تو ما ادا نشتگاں، پروگرام چلگ ءَ ایں۔ آخری ٹیم ءَ منارا گوشگ بیت کہ بھئی بیا۔ ما اتکگاں، مہدی حسن ءِ جندے گانے جت۔ منا یاد ایں۔ لاگی رے، لاگی لگن کے ہی دل میں، دیپ جلے سر کے ساگر میں، جب میں گیت سناؤں، لاگی رے۔ پدا آئی اتکا ایشی سرگم بھی گوشتگاں۔ من پدا درو یاد کتا بیتگاں۔ منی چوائس بیتا نا کلاسیکل گانا۔ کلاسیکل۔ یہ بھی ہے نیم کلاسیکل ہے۔ ما یاد کتگا، ما ادا جت۔ وہ باز وش بیتا تو مہدی حسن ءَ کمکے شاباشی بھی دات، ما شکرے لوٹت بھئی الحمدللہ۔ یکے وہ اے بیتا کہ ما آ زمانگا گانا و جتا، ما سیر میرن شتگیں استاد یعقوب ءِ گما۔ بلے اودا چو خاص مئے رچمون نہ بیتا، مئے گما ہما جو گانا والا بیتگاں، بس ہمانی ہولڈ بیتا۔ ما کدی کدی انچو بیچا گت بیتگیں۔ تو ما اے ہبرا اگر بکناں کہ منارا مئے مخلوق ءَ آ زمانگ ءَ کراچی ءِ توکا لفٹ نہ کتا۔ اگاں ما اے ہبرا بکناں، ما بالکل صحیح گوشگ ءَ آں، چیا کہ اگر ہما زمانگ ءَ ہمدا چہ ہمے لیاری ءِ توکا چہ منارا اگر کمکے چو سپورٹ بہ بیتیں تو بلکہ ما ہما زمانگ ءَ دیما شتگ اتاں۔ من وتی یک واقعہ ترا گوشاں، 60 ءِ دہک ءَ، 1960 ءِ دہک ءَ من کوئٹہ ءَ شتاں، من چیز تیر کتا و مستونگ ءَ نا۔ گڑا من ہر وہد ءَ کوئٹہ ءَ شتا اتکگاں۔ کوئٹہ ءَ پدا ہدا، جیل روڈ ہدا، جیل روڈ ہدا ءَ مئے مردمانی لوگ ہم ہدا بیتا۔ منی سانگ بندانی یا کزن ءَ منی، او فیض محمد ءِ لوگ بھی ہمودا بیتا۔ ناکو فیض محمد ءِ لوگ ہمودا بیتا۔ گڑا من زیادہ منی ٹیم استاد ءِ بیٹھک ءَ گوستا بیتا، استاد فیض محمد ءِ۔ آئی ءِ بچک خیر محمد، خیر جان ڈولک بیتا، بینجو تاج محمد تاجل بیتا۔ اور من یاد ہے تاج محمد تاجل سکگ ءَ بیتا آ زمانگ ءَ۔ چو خاص چے نہ بیتا، بلے جتگے۔ گڑا منی گیشتریں وقت ہمائی ءِ بیٹھک ءَ بیتا اور آئی ءِ بیٹھک ءِ کمال اے بیتا کہ ہر وہد ءَ اودا مہمان ایں اور ہر وہد ءَ اودا گانا بجانا ایں۔ استاد فیض محمد ءِ کمال اے بیتا، یک رندے من چو اتکاں، منا دیستی دیستی بیا، بیا، بیا۔ یک زہیروکے الان کتے۔ آ پیسرا چہ الان کنگ ءَ، من اتکاں مزید من توار کو، الان کو، کہ شما ایشی چے گوشے؟ مطلب نہیں، ہاں، منا جستے کہ ہندی کلاسیکی موسیقی والا ہے شما، تو منا بگوش کہ شما چے گوشے؟ من انچو حیران بیتاں، ما انچو کجا زاناں بھئی، اے زہیروک مہیروک۔ ارے ہمشی ءَ بزان، ہمشی ءَ بزان۔ واہ۔ بل شب سک۔ ٹھیک ہے، من سکے نے بھائی۔ تو اندازہ بجن، آئی ءَ ہمیچو یعنی ہمے زہیروک مہیروکانی گما انچو ہمگرنچ بیتا، ہر وہد ءَ ما چارتا کنگ ءَ ہمے چیزاں۔ اور پدا مہمان نوازی، انچیں سکیں مہمان نوازی بیتا استاد فیض محمد، باقاعدہ ہوٹلاں چہ مردم چست کتاں آرتگنت لوگا۔ واہ۔ خصوصاً ہما مردم کہ آیاں جنین گون بیتا، آیانی سرا زہر گتا کہ شمارا جنین گون، شما ہوٹلا نشتگے، منی لوگا بیائے۔ منی لوگا بیائیتاں۔ یعنی اندازہ بجا مہمان نوازی ہے۔ شاباش۔ اے منی دیمے ہبر انت۔ تو خیر، ما وتی ہما بن پدا چہ ٹگلتاں کہ تئی جست ات کہ کجام ٹیم ءَ نامداری، نامداری منا ادا نہ ملے، حالانکہ منی ریکارڈنگ بھی کتا، ما کیسٹ بھی کتا۔ کیسٹ آ زمانگا وہدے کہ گراموفون کمپنی ءَ وتی ریکارڈنگ بند کو، گڑا یہ کیسٹ شروع کتا۔ کیسٹ شروع بیتا، مئے کرا مئے علاقہ ءِ توکا پیراڈائز میوزک باز مشہور ءَ، حاجی آنل ءِ۔ ریکارڈانی بھی جا اڈا ہمیش ات کہ کمپنی ءَ گوما یہ رابطہ بیتا، یہ باقاعدہ پیسہ داتا، ریکارڈ خرید کتگا۔ جی ہو۔ تو وہدے کہ کیسٹ شروع بیت، پدا ہمیں حاجی آنل دیم آیا، کمپنی گوما ہمیں یہ رابطہ ہے۔ گڑا من اتکاں کہ حاجی آنل کیسٹ ءِ دورے بھئی، مارا ہم موقع ہی بدے۔ حاجی آنل پدا اتفاقی کہ منی میتگا نشتہ بیتا کلاکوٹ۔ کلاکوٹ۔ آؤ۔ تو ما آئی ءَ گوں من اکشی شریں تو برو، لاتے گانا ہمے فلمی ملمی گانے آں، ہمشان اس ٹیم بکن، بلوچی اتکا بکن، بیارش، بجنے بیارے ما چارانی۔ وہ شریں۔ یہ قصہ وشی قصہ بشکنی۔ ما اے دگہ جاگہ بھی گشتا، ادا بھی گشانی۔ نی ما حیران ہیں بھئی، گانے آں کجا ریکارڈ بکنے؟ گانا ما بنائیں تا۔ نی ریکارڈنگ میں یعنی اے ٹائم ما استاد گل محمد کلب ہے، کسانے کلب ہے، روڈ ہے، سرے مین روڈ ہے، بکرا پیڑیا۔ ادا ریکارڈنگ نہ بی۔ چی بکنے، کجا بکنے، گڑا یک میں ہمیں شاگرداں چی یک گوشت، استاد، من شمارا جاگہ گوشاں۔ بگوش بھائی کجا؟ قبرستان ہے۔ ارے قبرستان ہے؟ شی ہمارا بہو قبرستان ہے۔ قبرستان ہے توکا پترتی ایک دم۔ یک جاگہ واقعی بھائی بلائیں مسیت تے۔ بزاں اے میتانی جاگہ ایں، کاراں دا نماز وانیننت۔ استاد ایشیں اڑے بھائی اے۔ گوشی ہاں، ما اودا ڈنا اوشتاں چاراں، میت میتے کہ من شمارا حال دیاں۔ دلچسپیں قصہ۔ حقیقت ہے، ما ادا نشتے بھائی ہرچی بھی جلدی جلدی بجاں، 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 قدرتی آ روچی میت نیات، ما وتی دائیں گانا جاتاں۔ زندگی جاگہ۔ آؤ، کوتا ہمیدا چی ما زورتیں آتکے ما آرتگاں ادا روچا بھی کیسٹ کیا داتا۔ حاجی آن اللہ۔ حاجی آن اللہ۔ شاعری تے ہو، شری ما اشکنانے۔ سالو ٹیپ سر ریکارڈ بوتے، مشین وغیرہ ہستے؟ مشین ہے۔ اچھا، مشین۔ آؤ۔ اچھا، اشیا، باندا بیا، شریں بھائی، ادگار شام آتکا کیسٹ دور ٹپ پگا دور دا۔ اے نی کیسٹ کس جوڑ کت؟ اڑے مگو تو وت گو بھی فلم بھی گانے ہیں بجا۔ پدا گانے من تو یک تے گوشاں منا یاد ہے۔ آ ٹائم ما نور جان گانے۔ ہاں۔ چٹھی ذرا سیاں جی کے نام لکھ دے، حال میرے دل کا تمام لکھ دے۔ اے باز مشہور ہے نا؟ جی ہاں۔ من پدا ہمیں زرتگا۔ کاگدے وتی سنگتی ءِ نام من لکھاں، کسے مگندی منا گوربام من لکھاں۔ ترجمہ کت۔ اچھا، سوریں سریگا تو پر کنے، ہاں۔ مارا گنوکو تو شر کنے۔ یہ اصل بنیاد منی گانے، رندا مردماں زرتا۔ باز کسا جتا، باز کسا۔ سرے پلائی بخشن نا۔ ہاں۔ باز کسا جتگاں، وتی نامش تک کتگاں۔ حالانکہ طرز بھی مننگے، گانا بھی، شعر بھی مننگے۔ وتی کتگاں۔ ہاں۔ اچھا، دگہ گانے ہستا، ملکا رواں دبیا ننندا۔ ہاں۔ من گندلاں وتی واللہ کہ بنداں، ملکا رواں دبیا ننند۔ اے ٹائم حالانکہ ما دبئی ءَ بھی نہ شتگاں، بلے دبئی ءِ بارے ءَ ما ہرچی اشکتا، ہما حساب ءَ ما شعرے لکھتگا، طرز منیتا، جتا۔ اے بھی باز کسا گوشتا۔ ایشی ءَ چہ علاوہ گرم و لیوارے اے دراجیں روچاں، تئی یاد کایاں دل ءَ منی سوچاں۔ اے شعر ما گوشتگا، اے انچو مردماں وتی نام ءَ کتا۔ اے کیسٹ اتکا انچیں گانے اتاں درو۔ دگہ یکے را کچھ مشہوریں گانے یا ہم کالے ہیں تو کیا ہوا دل والے ہیں۔ اے بھی ما کتگا ہمشی تکا۔ اگہ سیاہاں سبزاں چون کناں خدایا کتا، من تئی دیوانہ دیوانہ بھی خدایا کتا۔ اگہ سیاہاں سبز، اے بھی من چو شے کتگا، ہمشی تکا۔ آئی اش کتگا بارے چون کیسٹ من دیما دور دا، یہ نگانے ہیں۔ تو وت گوشتا فلمی ہے کہ آنگا اشی تکا غیر فلمی بھی ہستا، بلے من چارا نہیں اننا۔ من ہمے اسکول برت و دگہ یک قطری سنگتے من ہستا، من ہمائی کرا برتا، کمار سینما دیما یہ دکانا۔ من شو یہ دا، من گوشت کو چلا، گوشی نور بھائی، یہ میرے پاس نہیں چلے گا یار، ہم ادھر پنجابی، پشتو وغیرہ ہمارے پاس یہ چلتا ہے، تم ادھر جاؤ نا۔ من گو ادھر سے ہم آیا ادھر یار، چھوڑو ان کو، تم رکھو اس کو۔ ارے بھائی، یہ من گو تم رکھو نا، چلے گا چلے گا، نہیں چلے گا نہیں چلے گا۔ صحیح۔ یہ بیچارہ مجبوراً ایر کو۔ ایشی ءَ گڑا ایشی کرا واقعی بلوچی نیست۔ کدی کدا وقت سرا یکے اگر اتکا زاتگی داتگی، باقی زیادہ تر چے پشتو پنجابی بیتا ایشی کرا۔ خیر، یہ کیسٹ تقریباً 75، 76 ہمیں دورے گئے۔ 1975، 76 ٹیما، اے ٹیما کیسٹ شروع بیتگا نوکی نا۔ خیر، ادا منی نام نہ بیت۔ مطلب، اے جہدانی توکا ادا ما بازیں سر پٹے کتے۔ منی اولی پروگرام ما کوئٹہ ءِ گپ ءَ اتاں، بیال بیتاں۔ 60 دہکا مزنیں پروگرامے فیض محمد ءِ دست آیا و کوئٹہ ٹاؤن ہال ءِ توکا بہ گیا۔ اودا آ ٹیم ءِ مزنیں مزنیں نام، چو کہ بگٹی، چو کہ بزنجو، چو کہ گل خان نصیر، اے درستانی آ پروگرام ءِ توکا شمولیت ہست ات۔ تو من ہمے ٹیم ءَ اتفاق نہ کراچی ءَ شتگ اتاں، گڑا منا فیض محمد عزیز گوشی، تو باز شریں ٹیم ءَ اتکگے، چو چو پروگرامے، ما انشاءاللہ تو بیا اودا گڑا مہمان آرٹسٹ، مہمان فنکار ءِ حیثیت ءَ منا دو گانے موقع اودا داتے۔ یک گانے ما گل خان نصیر ءِ گانے شعر ءِ دیما ایر کتگا، ہمائی چربائی ءَ سمجھو۔ دگہ یکے منی وتیگا، آئی ءَ بھی ترا گوشاں، یادگاریں گپے۔ اچھا، آ یکے انقلابی ات جو گل خان نصیر ءِ شعرا چہ ما متاثر بیتگاں، و یکے انچو جاڑک اسٹائلی ءَ، آ زمانگ جاڑکے گا نا۔ تو یہ دوئیں شعران منا موقع ملے، ما اتکاں پیسرا ما وطن والا گانا جت، وطن وطن بارے چے منا یاد نہیں۔ دومی جو ہستا، ہمیں جاڑک اسٹائل، آ روچ گوستاں، اے ہم گوزنتیں، اللہ ترا را سلامت بکنتیں آ روچ۔ یعنی اے ہما شعر ہیں کہ رندا رحیم بخش ناز۔ رحیم بخش نازا گوشت اور آ باز مشہور بیت پدا۔ اے طرز تئی گی؟ طرز مننگے، دوئیں سرگال صرف مننگا۔ آ روچ گوستاں، اے ہم گوستاں۔ واہ، واہ۔ اللہ تعالی سلام۔ باقی ہبر جو استاں تاج محمد تاجلے گا۔ تاج محمد تاجل بلے ہما دیوان توکا انچو کہ ما اسٹیج سے ایرت کا من چتی شینا ما زیراں۔ وہ شر بزیری۔ اچھا، ہمے دیوان ءِ توکا پدا من کہ وہدے اسٹیج ءِ پشتا اتکاں، مردمے اتک، من گوشت ترا گل خان لوٹگئے، من یکدم جالی جال بالی بال۔ گل خان نصیر لوٹگئے۔ من گوشت ہمے شعرے آئی ءَ من چربا کتا، مرچی منی چربا بی۔ من حقیقت سک پریشان بیتاں نا، بلے نی توارے کتا، من شتاں ہمشی منا وتی کرا مردمے نشتگ اتے، آئی زیرے کو منا نادینتے۔ جوڑی موڑی کو منا گوشی تو وتی پجار بکن۔ تو کراچی ءِ مردم ئے؟ من گوشت، اناں، من اصلاً نوشکی ءِ مردم آں۔ نوشکی ءِ مردم ئے؟ آ وت بھی نوشکی ءِ مردم ئے۔ نوشکی ءِ کجا؟ من گوشت، جمالدینی آں۔ کئی مردمان ئے؟ پلانی، پلانی، پلانی۔ مینگلی ئے؟ من گوشت، ہو۔ حیران بیت۔ تو نوشکی ءِ مردم ئے تو اینگو؟ من گوشت، من اصلاً بنیاد ءَ نوشکی ءِ گاں، بلے من نشتگاں آنگو۔ بہرحال باز وش، باز وش۔ آ نہ گوشگیں، بلے من گوشگیں آنی۔ گوشاں ہما اے شعر ما گوشت یہ تے ترس لرز۔ گوشی نہ نہ، مسئلہ نہ، باز وش تو بس، بس وش گوشت۔ دلبڈی داتے من ہما حالانکہ ترسگے اتاں، بلے مچار من شری دلبڈی داتے۔ گوشی نہ، مسئلہ نہ، ماشاءاللہ تو وش گوشت، تو وش گوشت۔ ما ہمے چارگے اتاں، ما پیسرا ترا نہ دیستا۔ ہمے واسطہ من گو باریں کجے ہمدے اودے۔ باز خوش بیت کہ من نوشکی ءِ مردم آں، وت بھی نوشکی ءِ، پدا ما مینگلی آں، آ بھی مینگلی۔ صحیح۔ اے درمیان ءِ گپاں کمک کنگانے۔ پدا ہمے دوران ءَ استاد فیض محمد ءَ منا برت ریڈیو ءَ، کوئٹہ ریڈیو ءَ۔ صحیح۔ اے دوران ءَ ما اودا سئے گانا منی ریکارڈ کتش، یکے آئین توکا تاجل ءِ شعری ءَ۔ استاد، ایشی ءَ کمو مختصر کن کہ تئی نماز قضا بی۔ دم برتگوں روچے حسابا، دیم بدے منی خط جوابا۔ اے تاج محمد تاجل ءِ شعر ات۔ او ہمودا ما گوشت، طرز بھی ہمائی گا۔ اے ریڈیو ما ریکارڈ کتگ۔ دگہ دو گانا منا یاد نہیں کجام اتاں، بہرحال سئے گانا ما ریکارڈ کو ہمے دورانا۔ اچھا، بہرحال ادا ما انچیں بازیں جو کہ ریڈیو ادا اودا اسٹیج ہرچی بیتا، بلے وہ نام نہ کش ادا۔ ٹائٹل منا ملتاں، صحیح۔ بلے نام ما نہ کشت و منی سر پدا کپت دبئی ءَ۔ 1977 ءَ من شتاں لانچانی ذریعہ ءَ، من لانچا بھی کار کتا 2 سال ءَ۔ لانچ ءِ توکا کار کنگ کنگ ءَ من اے ٹائم ءَ دبئی ءَ شتاں درستاں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔